موسیٰ کلیم اللہ علیہ السلام اللہ نے ارشاد فروایا موسیٰ جی جی مولا ساڑا ہے کہ یار ہے تے روڑی ہوتے پہ آئے میں راجہ حجی جمروزلی صاحب انہاں واسطے دعا کرنا راجہ جمیل اختر صاحب واسطے دعا کرنا اللہ انہاں دے درجات وچ بلندی عطا فرمائے اور انہاں تو علاوہ بھی جتنے بھی احباب ہیں جناب راجہ پرویز اختر صاحب انہاں واسطے بھی دعا تے اسی وساطت نال میں ایک جملہ تہاڈے حوالے کرنا چاہنا موسیٰ کلیم اللہ علیہ السلام اللہ نے ارشاد فرمایا موسیٰ جی جی مالک او گندگی دا ٹھیرے روڑی تک رہے ہو جی مالک بکھ رہے ہیں ساڑا تھے کہ یار ہے مر گیا تھے لوگوں نے اسنو سٹھ دیتا ہے اسنو اٹھاؤ غسل دےو جنادہ پڑھو تے دفناؤ موسیٰ کلیم اللہ علیہ السلام جیسے لئے اس بندے نو اٹھاون لگے اپنے بھی آگئے تھے بیگانے بھی آگئے انہاں آکھے جناب کی کرن لگے ہو فرمایا اللہ والا حکم ملے آئے اس نو چانا ہے غسل دینا ہے تکفین کرنی ہے جنادہ پڑھنا ہے تے دفنانا ہے انہاں کہ جناب اس نو ہاتھ نہ لانا فرمایا خیر ہے انہاں کہ گناہگار ہے بد کردار ہے ایبی ہے پاپی ہے شرابی ہے یہ ہے وہ ہے موسیٰ کلیم اللہ اللہ کی بارگاہ میں حاضر ہوئے پھر ہم کلام ہوئے مالک تو کہنا یار ایک کہنے نے گناہگار تو کہنا یار ایک کہنے نے بد کردار تو کہنا یار ایک کہنے نے مکار تو کہنا یار ایک کہنے نے بد پرہیزگار توجہ رکھنا بڑے آئی آبی ہے پاپی ہے شرابی ہے آواز خود رہتا ہی موسیٰ میں رب ہاں میں سچ ہاں بھائی رب سچا ہے کہ نہیں ہے سچا ہے نا پر سجا ہاتھ بلند کر کے سبحان اللہ بن دی ہے نبی شیلہ بڑی مہربانی بس دو شیر میں دینے توڑے تو جو واسطے بڑی مہربانی بڑی محبت رات میں رب ہاں میں سچ ہاں میں حق ہاں جھوٹے بھی نہیں مالک کی میں گناہگار تھا بد کردار تھا عیبی تھا پاپی تھا شرابی تھا لیکن ایک دن توریت کی تلاوت کر رہا تھا تلاوت کے دوران میرے محبوب کا نام آیا انہیں چومکی اکھیاں نہ لایا موسیٰ جی اور یار دی یاری تکا یا دی گناہگاری تکا یار دی یاری تکا یا دی بد کرداری تکا یار دی یاری تکا یا دی عیبانو تکا یار دی یاری تکا یا دی پاپانو تکا یار دی یاری تکا یا دی یاری نو تکا اب رب کعبہ نے ارشاد فرمایا موسیٰ جی مالک دوبارہ جاؤ ان کی حکم ہے اس رچاؤ غسل دیو تکفین کرو جنازہ پڑھن تو پہلے اعلان فرماؤ حضرات جو اس کا جنازہ پڑے گا وہ جنتی ہو جائے گا وہ جنتی علامہ صاحب تشریف فرمائے میں ایک ایک جملے کا ذمہ دار ہوں حضرات جو حضرت موسیٰ علیہ السلام کا امتی تیرے میرے آقا کے نام کو چومتا ہے وہ جنتی ہو جاتا ہے جس کے ڈیرے پر نبی کا ذکر ہو راجہ جمروز کا مقام کیا ہوگا تو جو رکھنا ذرا جناب راجہ جمیل کا مقام کیا ہوگا ہاتھ نیچے نہ رکھنا ہاتھ بلند کرنا پنجابی شاعر کا قلم اٹھا اس سے پہلے ایک اردو شاعر کہتا ہے کہتا دل میں چاہت ہو پیغمبر کی تو دوزخ کیسی دل میں چاہت ہو پیغمبر کی تو دوزخ کیسی پھر سر حشر یہ رحمت کا لبادہ کیا ہے فرشتو میرے اعمال نہ تولو ٹھہرو پہلے پوچھو میرے آقا کا ارادہ کیا ہے پہلے پوچھو میرے آقا کا ارادہ کیا ہے اردو شاعر کہتا ہے ہر صبح مکافات کی شاموں کے لیے ہے دنیا دل ناکار کے کاموں کے لیے ہے آدھائے نبوت کا ٹھکانہ ہے جہنم جنت تو محمد کے غلاموں کے لیے جنت تو محمد کے غلاموں کے لیے ہے میرا ایک سوال ہے جب بندہ قبر میں اترتا ہے پہلا سوال ہوتا ہے بتا تیرا رب کون ہے اللہ ہے دین کیا ہے اسلام ہے اب چاہیے یہ دو سوالوں کے جواب ٹھیک دے دیے جائیں تو پھر تارہ لگ جانا چاہیے بخشش کا بہانہ ہو جانا چاہیے لیکن جب ہم نے میٹر کے پیپر دیئے تھے بڑی دیر کی بات ہے تو جو رکھنا کسی کسی رزلٹ کارڈ پر تارہ لگا تھا کیوں امتحان والوں نے کہا 33 نمبر اس نے لیے کھچ دھوکے دو ساڑھے والوں دے دیو تارہ لگ جائے گا قبر کے سوالوں میں تارہ نہیں لگے گا حسین کے نانا کی عزت کا سہارا لگے حضور کے چہرے کی زیارت کروائی جائے گی سوال ہوگا بتاؤ دنیا میں رہتے ہوئے اس آقا کے بارے میں عقیدہ کیا تھا راجہ جمروز صاحب راجہ جمیل صاحب اور ان کے باقی احباب ان کی فیملی کے وہ لوگ جو اس وقت اس دنیا کو چھوڑ چکے ہیں یا آپ کے یا میرے بڑے قبر میں چلے گئے جب ان سے سوال کیا گیا جائے تو وہ کہیں گے کیا پوچھتے ہو فرشتو ہم تو بن دیکھے کہا کرتے تھے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اب پنجابی شاعر کا قلم اٹھا پنجابی شاعر کہندا ہے دوست بھی نہیں میں جنتی ہاں سبحان اللہ جنو مانے بولو
ਜਿਹਨੂੰ ਪੂਰਾ ਦਿਲ ਲਾ ਕੇ ਬੋਲ ਜਾਂਦਾ ਅਕੀਦਾ ਹੈ, ਜਿਹਦਾ ਅਕੀਦਾ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਂ ਸੋਹਣੇ ਨਬੀ ਦਾ ਉਮਤੀ। ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੈ ਕੋਈ ਜੱਟ ਹੈ, ਕੋਈ ਚੌਧਰੀ ਹੈ, ਕੋਈ ਰਾਜਾ ਹੈ, ਕੋਈ ਮਲਕ ਹੈ, ਕੋਈ ਸ਼ੇਖ ਹੈ, ਕੋਈ ਕੁਝ ਵੀ ਹੋਵੇ, ਕਿਸੇ ਬਰਾਦਰੀ ਦਾ ਹੋਵੇ, ਉਹ ਬੰਦਾ ਹੱਥ ਨਾ ਚੁੱਕੇ ਬਰਾਦਰੀਆਂ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਹੱਥ ਉਹਨੇ ਚੁੱਕਣਾ ਜਿਹਨੂੰ ਮਾਣ ਹੈ। ਮੈਂ ਕੁਝ ਵੀ ਹਾਂ ਬਾਦਸ, ਮੈਂ ਜ਼ਿਮੀਦਾਰ ਹਾਂ ਬਾਦਸ, ਮੇਰੀਆਂ ਪੰਜ ਮਿੰਟਾਂ ਬਾਦਸ, ਸਭ ਕੁਝ ਹੈ, ਲੇਕਿਨ ਅੱਲਾਹ ਤੇਰਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਮੈਂ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ। ਉਹ ਬੰਦਾ ਹੱਥ ਚੁੱਕੇਗਾ, ਉਹ ਬੰਦਾ ਹੱਥ ਚੁੱਕੇਗਾ। ਮੈਂ ਸਾਜਦ ਭਾਈ ਆਪਕੀ ਪੂਰੀ ਟੀਮ ਕੇ ਹਵਾਲਾ ਸੇ ਇਨ ਬੰਦੋ ਕੇ ਹਾਲ ਦੇਖਣਾ ਚਾਹਤਾ ਹੂੰ, ਕਹਾਂ ਤੱਕ ਜਾਤੇ ਹੈ, ਦੋਸਤ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਜਨਤੀ ਹਾਂ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ, ਦੋਸਤ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ। ਅਬ ਹੱਥ ਨਹੀਂ ਚੜੀ, ਹੱਥ ਨਹੀਂ ਚੜੀ, ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਬੋਲੋਗੇ, ਦੋਸਤ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਜਨਤੀ ਹਾਂ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ। ਕੈਮਰਾਮੈਨ ਭਾਈ ਉਸ ਬੰਦੇ ਕਾ ਹੱਥ ਕੈਪਚਰ ਕਰਨਾ ਹੈ ਜਿਸਕੇ ਮਾਥੇ ਕੀ ਲਕੀਰ ਯੇ ਕਹਿ ਰਹੀ ਹੈ ਕਿ ਮੈਂ ਚੈਕਰ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਬੈਠਾ, ਮੈਂ ਦਰੇ ਮੁਸਤਫਾ ਕਾ ਨੌਕਰ ਬਣ ਕੇ ਬੈਠਾ। ਜਿਸਕੋ ਜਿਤਨਾ ਮਾਣ ਹੈ, ਜਿਤਨਾ ਨਾਦ ਹੈ, ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਬੋਲੇਗਾ, ਦੋਸਤ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਜਨਤੀ ਹਾਂ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ, ਮੇਰੀ ਆਵਾਜ਼ ਦੁਨੀਆ ਕੇ ਕੋਨੇ ਕੋਨੇ ਤੱਕ ਜਾ ਰਹੀ ਹੈ, ਅਗਰ ਨਹੀਂ ਜਾਤੀ ਤੋ ਆਜ ਪਹੁੰਚਾ ਦੋ, ਬਤਾਓ ਦੁਨੀਆ ਕੋ ਰਹਿਣੇ ਵਾਲੋ ਕੋ। ਆਜ ਰਾਜਾ ਸਾਹਿਬ ਔਰ ਇਨਕੀ ਪੂਰੀ ਟੀਮ ਕੀ ਤਰਫ ਸੇ ਐਲਾਨ ਕਰ ਰਹਾ ਹੂੰ, ਜੋ ਜਹਾਂ ਬੈਠਾ ਹੈ ਹੱਥ ਉਠਾ ਕੇ ਐਲਾਨ ਕਰੇ, ਚਾਹੇ ਕੈਮਰੇ ਕੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ ਹੈ, ਚਾਹੇ ਆਪਣੇ ਮੋਬਾਈਲ ਕੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ ਹੈ, ਜਿੱਧਰ ਵੀ ਬੈਠਾ ਹੈ, ਅਕੀਦਾ ਹੈ ਤਾਂ ਚੁੱਕ ਕੇ ਬੋਲੋ, ਅਗਲੇ ਦੋ ਨਾਥਾਨੋ ਕੋ ਬਗੈਰ ਨਕਾਬਤ ਕੇ ਦਾਵਤ, ਵਾਦਾ ਰਹਾ ਮੇਰਾ ਆਪਸੇ, ਦੋਸਤ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਜਨਤੀ ਹਾਂ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ, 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 ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ। ਲਾ ਇਲਾਹਾ ਇੱਲੱਲਾ ਤੋ ਸਭੀ ਨੇ ਪੜ੍ਹਾ, ਕੋਈ ਆਦਮ ਸਫੀਉੱਲਾ ਪੜ੍ਹਾ, ਕਿਸੀ ਨੇ ਕਹਾ ਇਬਰਾਹਿਮ ਖਲੀਲੁੱਲਾ, ਕਿਸੀ ਨੇ ਕਹਾ ਇਸਮਾਇਲ ਜ਼ਬੀਉੱਲਾ, ਆਜ ਵੀ ਲੋਕ ਕਹਤੇ ਹੈ ਲਾ ਇਲਾਹਾ ਇੱਲੱਲਾ ਈਸਾ ਰੂਹੁੱਲਾ, ਲਾ ਇਲਾਹਾ ਇੱਲੱਲਾ ਮੂਸਾ ਕਲੀਮੁੱਲਾ। ਇਸਕੇ ਬਾਵਜੂਦ ਵੋ ਅਫਜ਼ਲ ਨਹੀਂ ਹੋਏ, ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੀ ਉਮਤ ਸਭ ਉਮਤੋਂ ਸੇ ਅਫਜ਼ਲ ਹੈ, ਔਰ ਸਭ ਸੇ ਪਹਿਲੇ ਮੇਰੀ ਉਮਤ ਜੰਨਤ ਮੇ ਜਾਏਗੀ, ਜੰਨਤ ਮੇ ਜਾਏਗੀ। ਬਰਾਦਰੀ ਚ ਨਹੀਂ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਬੋਲ, ਦੋਸਤ ਵੀ ਨਹੀਂ ਮੈਂ ਜਨਤੀ ਹਾਂ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ। ਬਸ ਦੋ ਸ਼ੇਰ, ਦੋ ਸ਼ੇਰ ਮੇਰੀ ਨੀਂਦ ਦੂਰ ਹੋ ਗਈ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਬੱਚੇ, ਇਹ ਬੱਚੇ, ਇਹ ਬੱਚੇ, ਇਹ ਛੋਟੇ ਛੋਟੇ ਬੱਚੇ, ਇਹ ਬੱਚੇ ਅਕੀਦੇ ਕੇ ਸੱਚੇ, ਉਮਰ ਕੇ ਕੱਚੇ ਹੈ ਬੱਚੇ, ਲੇਕਿਨ ਜਬ ਇਹ ਹੱਥ ਉਠਾ ਰਹੇ ਨਾ, ਮੇਰਾ ਜੀ ਚਾਹਤਾ ਇਹਨਾਂ ਦੇ ਜੋੜੇ ਚੁੱਕ ਵੀ ਸਿਰ ਤੇ ਰੱਖ ਲਵਾਂ। ਇਸ ਲਈ ਇਹ ਵੀ ਕਹਿ ਰਹੇ ਨੇ ਦੋਸਤ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਜਨਤੀ, ਕਿਉਂਕਿ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਫਰਮਾਨ ਹੈ ਕਿਲਾ ਮੌਲਾ ਕਿਲਾ। ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ ਫਾਜ਼ਲ ਹੈ ਬੇਰਾ ਸ਼ਰੀਫ ਕੇ, ਔਰ ਮੈਂ ਨੌਕਰ ਹੂੰ ਬੇਰਾ ਸ਼ਰੀਫ ਕਾ। ਤਵੱਜੋ ਜਨਾਬ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਇਸ਼ਤਿਹਾਰ ਦੇਖਾ ਮੈਂ ਬੜਾ ਰਾਜ਼ੀ ਹੂੰ ਆਪਕੇ ਨਾਮ ਪਰ। ਤਵੱਜੋ ਮੇਰਾ ਭਾਈ, ਮੌਲਾ ਅਲੀ ਫਰਮਾਨਦੇ ਵਜ਼ੂ ਕਰੋ ਤੋ ਜਵਾਨੋਂ ਕੀ ਤਰ੍ਹਾਂ, ਠੀਕ ਹੈ, ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹੋ ਤੋ ਬੂਹੋਂ ਕੀ ਤਰ੍ਹਾਂ, ਦੁਆ ਮੰਗੋ ਤੋ ਬੱਚੋਂ ਕੀ ਤਰ੍ਹਾਂ। ਬੱਚੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠੇ ਤੇਰਾ ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਦੋ ਸ਼ੇਰ ਪੜ੍ਹਨੇ ਨੇ ਯਾਰ, ਦੋਸਤ ਹੀ ਨਹੀਂ ਮੈਂ ਜਨਤੀ ਹਾਂ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ, ਮੈਂ ਸੋਹਣੇ ਦਾ ਉਮਤੀ ਹਾਂ, ਔਰ ਨਾਲ ਜਦੀਦੀਆਂ
میں نہیں رہنا مہاراجا صاحب نال یزید دیاں میں نہیں رہنا کیوں اہل حق دا سنگتی نال یزیدیاں میں نہیں رہنا اہل حق دا سنگتی ہاں کیونکہ میں سونے دا امتی ہاں یہاں پہ نعرہ حجرہ شاہ مقیم کے سادات کا لگا کیوں لگا آج راجہ برادران سے پوچھتا ہوں یہ کہتے افتخار رضوی آج تو نہیں میں آل نبی دا نوکر جدی پوچھتی ہاں آج تو نہیں میں آل نبی دا نوکر جدی پوچھتی ہاں کیونکہ میں سونے دا میں سونے دا اللہ دی قسم آخری شیر سن لو چار کروڑ دی کوٹھی اترے گا راجہ ہو جاٹ ہو چودری ہو فلا ہو میں ٹھیکا نہیں لیا کہ میں سارے ہیں برادریاں دے نال آواں لوڑ بھی مینوں کوئی نہیں اے بھی نہیں میں دسنا میں کیڑی برادری دا برادریاں واسطے آیا ہی نہیں لیکن بندہ مینوں چاہیے جے دل دی کوٹھی تے لکھے علی ہاؤس ویکھیا جے کوئی بندہ بھی ہوش نہ ہو جائے کئی بندے نوں مولا علی دا نام سن کے ویسے بھی ہوشی ہو جاتی ہے دیکھنا با ہوش بندہ بولے گا بے ہوش بندہ نہ بولے جو علی والا ہے وہ ہاتھ اٹھا کے بولے گا ہاتھ اٹھا کے بولے گا جس نے لکھیا نام علی دا جس نے لکھیا نام جس نے لکھیا نام علی دا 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 جڑے بندے مولا علی دے نام تے انج بیٹھے نے نا انج کر کے لب پہ آتی ہے دعا بن کے تمنا میری میں نے کول پوچھنا چاہنا علی تو بڑا پیر کیڑا ہے کوئی ہے پھر کنجوسی کیسی اے میں گل پہ کرنا پوچھ نقشبندیاں دے امام کولو پوچھ مجدد اعظم کولو مجدد اعظم مجدد دین و ملت حضرت سرہند کا بادشاہ مجدد الفانی کہندے بابے آدم علیہ السلام لے کے آخری ولی تک قیامت کی صبح تک جتنے ولی آئے جتنے گزر گئے جتنے موجود ہیں سب کے پیشوا کو علی کہتے ہیں تو پھر ایک بار ٹیل لگا کے کہہ دیو جس نے لکھیا نام علی دا میں ایک ایسی تختی ہاں میں ایک ایسی تختی ہاں اصل تے حاکم ہے آپ ہے سونا میں حاکم تے وقتی ہیں سامعین گرامی میں آنے والے مشائخ کو آنے والے علماء کرام کو بالخصوص پیر سید شفقت علی شاہ صاحب کاظمی کو خوش آمدید کہتا ہوں علامہ قاری جان محمد صاحب کو خوش آمدید کہتا ہوں اور ہمارے انتہائی خوبصورت مہمانان گرامی میں جناب عزت ماب آج کی محفل کا جو حسن بنے علامہ پروفیسر نوید اقبال صاحب میں آپ کو بھی خوش آمدید کہتا ہوں زینت الحفاظ نجم القرآ فخر القرآ جناب عزت ماب قاری محمد ناصر ساکی صاحب دعوت برکات القدسیہ ملتمس ہوں کشمیر سے تشریف لائے ہیں آپ احباب حصول برکت کے لیے استقبال کریں